شما بخیر بینندگان عزیز، این برنامه نوبتی اطلاعاتی تحلیلی جنبسته هفته است. در استودیو زبیدالله عبیدالله. جنبسته هفته چون هر وقت دیگر مهمترین رویدادها و برد و باخت بخش و ساحه‌ها را در بر گرفته است. 18 ینور در قصر ملت اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، نایب پرزیدنت بانک جهانی اوید به اروپا و آسیای مرکزی سیریل میولر را به حضور پذیرفتند. در ملاقات وضع و دورنمای همکاری‌های دوجانبه تاجیکستان و بانک جهانی در ساحه‌های مورد توجه بررسی شد. طور ذکر گردید دوام 23 سالی شریکی گروه بانک جهانی با تاجیکستان در سمت‌های مختلفی رشد پیش از همه در ساحه‌های انرژتیک، انفراستراکچور، کشاورزی، اجتماعی، دستگیری بودجه دولتی و دیگر ساحه‌های افضلیتناک همکاری منفعتبار براه مانده در این مدت قرض‌های امتیازناک، گرانت‌ها و کمک‌های تکنیکی زیاد پیشنهاد نموده است. از سطح همکاری‌های دوجانبه اظهار قناعتمندی کرده شد و تاکید گردید که در این زمان لایحه‌های فعال بانک به مبلغ زیاده از 350 میلیون دلار در بخش‌های مختلف اقتصادی و اجتماعی تاجیکستان مورد اجرا قرار دارند. جانب‌ها دایر به تطبیق با ثمری استراتژی 5 ساله همکاری‌های دوجانبه که پیش از همه سمت‌های رشد بخش خصوصی، اجتماعی و تقویت رابطه‌های منطقوی را در بر می‌گیرد تبادل افکار کرده، طرح‌ریزی و عملی‌سازی لایحه‌های پیشگیری از خوف آفت‌های طبیعی، برقرارسازی و ساحل مستحکم‌کنی دریاهای تاجیکستان را نیز در دایره این استراتژی مهم ارزیابی نمودند. جهت ادامه بابراری همکاری‌ها در تطبیق لایحه منطقوی انتقال نیروی برق کاسه هزار، تجدید و برقرارسازی نیروگاه برق آبی نورک و دریافت مبلغ‌های علاوه‌ای در تطبیق لایحه مذکور، همزمان رشد نقلیات و انفراستراکچور راه، فکر و ملاحظه‌های سودمند بیان گردید. در ملاقات همچنین مسائل همکاری ثمربخش در تطبیق برنامه و استراتژی‌های رشد ملی تاجیکستان و مساعدت به پیشگیری شدت بحران جهانی مالیوی و اقتصادی مورد بررسی قرار داده شد. سردی‌های شدید در قلمرو مملکت به یخبندی و در منطقه‌های کوهی خوف ترمه‌فرایی را در پی دارد. این حالت تا 25 ینور سال روان ادامه خواهد کرد. در ارتباط با وضعیت پیش آمد در برنامه نوبتی جنبسته هفته صحبت داریم با دیرکتور اگنتی آب و هواشناسی جمهوری تاجیکستان محترم حامدجان رسولزاده. شما را خوش آمدید میگم. محترم رسولزاده، مردم کشور ما را در روزهای نزدیک چگونه وضع هوا انتظار است؟ البته وابسته به تحلیل های متخصصان اگنتی آب و هواشناسی طول روزهای نزدیک که پیشگویی خود را پیشنهاد نمودند و وابسته به این هنگام وارد گردیدن هوای نااستوار شمال و غربی اروپایی روسیه که طول روزهای نزدیک بارشات‌های زیاد را به بار می آورد، چنین پیشنهادها می نماییم که در تاریخ 22 سال روان در بعضی منطقه ها در وادی ها بارش، در بعضی محل ها بارش سوست و در کوه ها از سطح بلند 1000 متر برف رو پیشگویی می نماییم و در تاریخ 23 سال جاری بارش‌های پرشدت در وادی‌ها و در کوه‌ها برف و در تاریخ گذشته از 23 به 24 برفی‌تر پیشگویی کرده می شود و وابسته به حرارت نظر افکنیم. البته در وادی‌ها از شبانه از +1 تا 4 درجه و شبانه از -1 تا 2 درجه و در تاریخ 26 سال جاری هوا سرد گردیده، در کوه این از 9 تا 14 درجه سردی را به بار می آورد و در منطقه های نزدیکوهی این از 1 تا 6 درجه خنکی را به بار می آورد و در وادی ها باشد از 1 درجه خنک تا 3 درجه گرم را پیشگویی می نماییم و وابسته به وضع به عمل آمده از فرصت مناسب استفاده برده از کل شهروندان خواهش می نماییم که در روزهای 23 و 24 از سفرهای نالازم خودداری نمایند. این سردی‌هایی که پیشگویی می شود معمولی است یا غیر مقرری؟
البته معمولی است. بسیار شنیده می شود که زمستان امسال غیر مقرری است. البته این وابسته به همین وقت و روزهایی که فصلی که ما قرار داریم این مقرری است. به او خاطر که زمستان است و البته زمستان بارشات خود دارد، برف خود دارد، خنکی خود دارد و اگر تکیه نماییم به او پیشگویی که امروز اگنتی آب و هواشناسی پیشنهاد کلی شهروندان می نماید، نوبسته از مشکلات هایی که بعضا در از جهت تجهیزات ها دیده می شود، نقصان های تکنیکی دیده می شود، ولی نوبسته از این امسال نسبت به سالهای قبلی پیشگویی های ما قدر جانا گردیدن و تا 87-89% پیشگویی رو ما قریب که پیشنهاد کلی جمله یعنی پیشگویی های متخصصان مرکز به حقیقت نزدیک است تا 87 و زیاده از این 89% پیشگویی رو در بر خوب سلامت باشید. خوب این دستاورد رو به چی ربط میدید؟ به چی وابسته است این دقیقیتی که در فعالیت شما احساس می‌گردد؟ در اگنتی آب و هواشناسی حالا لایحه مکمل سازی خدمت رسانی یعنی تجهیزاندنی با اسباب‌های نوین در اگنتی عملی گشته ایستاده است که از طرف شریکان رشد بانک جهانی مبلغ گذاری کرده می شود و تا دوره‌ای که ما امروز قرار داریم الکی 43 متروستانس در مجموع که از این 38 متروستانس و 5 دیدبانگاه با تجهیزات های خودکار مجهز گردانده شده اند و در نوبت خود در حالت تستی یعنی که در حالت آزمایشی قرار دارند. از این لحاظ البته با گزارش به منم سامانه یورگی و دسترس نمودن منمون خریطه‌های آب و هواشناسی که ما هر روزه به واسطه سامان‌ها دسترس می‌نماییم و البته یک زیرکی متخصصانی اگنتی آب و هواشناسی را در بر می‌گیرند. خوب سلامت باشید. برای صحبت صمیمی و از شما عرض سپاس و منتداری می‌کنیم که دعوت ما را پذیرفتید. تشکر زیاد. در برابر به کار انداختن اقتدارهای نوی گیدروانرژتیکی همچنین در مملکت برقرارسازی اقتدارهای موجوده ادامه دارد که این روند الکی به بهتر گردیدن سطح دسترسی اهالی به نیروی برق مساعدت نمود. قریب 2 ماه بروقتر برداشتن محدودیت انتقال برق در کشور نشانه واضح تطبیق عملی یک هدف مهم استراتژی تامین امنیت انرژتیکی می باشد. در همین بستگی در نیروگاه برق آبی قیراقم نیز با مبلغی زیاده از 600 میلیون سومانی کارهای تعمیر و از نوسازی انجام داده شد که این امکان داد که حجم استحصال نیروی برق در این انشاءات عظیمترین گیدروانرژتیکی شمال مملکت زیاد گردد. تفصیلات بیشتر در گزارش همکارانمان. در دوران صاحب استقلالی مملکت در سمت تامینات یکی از هدف‌های استراتژیک کشور دستیابی به استقلالیت انرژتیکی با مبلغ‌گذاری 36 میلیارد سومانی انشاءات مختلف عاید به استحصال و انتقال برق ساخته به استفاده داده شده است. بنیاد گردیدن نظام واحد انرژتیکی مملکت و تولید بیشتر از 1300 مگاوات اقتدارهای نو از جمله تدبیرهای رسیدن به استقلالیت انرژتیکی است. پیشوای ملت اساسگزار صلح و وحدت ملی ضمن ارائه پیام نوبتی تاکید داشتند که به خاطر از خودکنی و استفاده ثمرناک ذخیره‌های بزرگ انرژتیکی مملکت 11 لایحه‌های دولتی سرمایه‌گذاری با مبلغ عمومی 10 میلیارد سومانی تطبیق شده ایستاده است. برقرارسازی و تجدید نیروگاه برقی آبی قیراقم با مبلغ‌گذاری 600 میلیون سومانی از تدبیرهایی است که رسیدن به استقلالیت انرژتیکی را پایه استوار می‌گذارد. نیروگاه دوستی خلق‌ها که در مجرای دریای سیل جایگیر است سال 1957 با 6 اگریگات اقتداری هر کدامش 21000 کیلووات اقتدار عمومی نیروگاه به 126000 کیلووات به استفاده داده شده است که طی 60 سال فعالیت پرثمر دارد. محض با دستگیری حکومت مملکت دستور و هدایت‌های سرور دولت بهبود بخشی شرایط کاری جلب بهترین متخصصان تکنیکی امکان فراهم آورد که فعالیت پرثمر نیروگاه با اقتدار پره لایحه‌ای تامین گردیده است. نیروگاه برقی آبی قیراقم سال 1956 اگر فعالیت خود را آغاز کرده باشد نوبسته از آن که
نیروگاه علاقه 60 سال فعالیت میبرد و تجهیزات آن خیلی فرسوده شده است. در نتیجه فعالیت ثمره بخش و منتظم در دوره‌های تیرماه و زمستان و کاری به نقصان نیروگاه در طول همین سالها، نیروگاه با جایزه نیروگاه بهترین سال در سال 2016 دانسته شد که این نتیجه فعالیت اهل مهنتی همین نیروگاه و رهبریت همین نیروگاه می باشد. در یک شبانه روز ما تا 3 میلیون کیلووات ساعت نیروی برق استحصال کرده ایستادیم که این 25% نیروی برقی که برای ولایت سوخت استعمال کرده می شود تشکیل می دهد. با ابتکار سروری دولت تجدید نیروگاه روی دست گرفته شده، ساختمان خط بلندشدت 220 کیلوولته و وسیع‌کنی زیر ایستگاه‌ها به اتمام رسید. در چارچوبه لایحه منطقوی انتقال قوه برق، ساختمان بنای دستگاه الیگازی 220 کیلوولته ساخته تجهیزاتش وصل گردید که باعث کم گردیدن تلفات نیروی برق، سطح بلند اعتمادناک نیروی برق در ولایت سوخت گردید. در ادامه عوض اگریگات‌ها نظرداشت شده که در صورت عملی شوی زیاد شوی نیروی برق و 38% خواهد رسید. یکی از لایحه‌های بزرگی که در شمال تاجیکستان یعنی تجدید نیروگاه برقی آبی خیرخون می باشد، به این شکل که پرزیدنت جمهوری تاجیکستان گفته بودند 600 میلیون سومانی جدا شده است و هم حاضر باشد من همچون یک مهندسی همین لایحه تجدید نیروگاه برقی آبی خیرخون با شرکت‌های اروپایی شتوکی سویکا کاربری کرده ایستادیم. حاضر باشد ما آن لایحه‌هایی که برای برقرارسازی و تجدید نیروگاه برقی آبی خیرخون شده ایستاده است با شرکت‌های اروپایی همکاری کرده کارا برده ایستادیم. تجدید نیروگاه برقی آبی خیرخون به آخر رسد. ما 38% توانایی نیروگاه را زیاد میکنیم. این هم باشد حاضر 126 مگاوات توانایی نیروگاه باشد با 174 مگاوات میرسد که این هم باشد حاضر استحصال قوه برق در یک سال 650 میلیون کیلووات ساعت را در بر میگیرد و در آینده باشد بعدی آنه که ما تجدید را به اتمام میرسانیم این به 850-900 میلیون کیلووات ساعت در یک سال میرسد. چون رشد باثبات همه سمت‌های خواجگی خلق با نیروی برق علاقمند است، کامیاب گردیدن به استقلالیت انرژتیکی، رشد بی‌مالان صنعت و اقتصاد و سطح بلند اجتماعیت جامعه را مساعدت خواهد کرد. санаи 14 январи соли ҷорӣ тибқи дастуру супоришҳои сарвари давлат дар тамоми манотиқи кишвар маҳдудияти нерӯи барқ аз миён бардошта шуда, ҳамакнун рӯзҳои боқимондаи фасли зимистонро мардум дар хонаҳои равшану гарм паси сар мекунанд. шарҳи бештари мавзӯъ дар таҳияи ҳамкорони мо аз ноҳияи вахш. баробари фаро расидани мавсими зимистон талаботи мардум хусусан ба истифодаи нерӯи барқ хеле зиёдтар гардида, нисбати дигар фаслҳои сол барои таъмини мунтазами гармии хонаҳои истиқоматӣ ва баровардани дигар эҳтиёҷоти хуҷагидорӣ сокинон ба истифодаи нерӯи барқ бештар ниёз доштанд. аммо аз сабаби рӯз то рӯз афзун гаштани шумораи истеъмолгарон ва кам шудани воридоти об дар обанбори азими дарёи вахш, масъулони ҳамин ҷабҳа наметавонистанд ки дар фасли зимистон аҳолиро ба таври шабонарӯзӣ бо барқи доимӣ таъмин намоянд. аз ҳамин рӯ ягона василаи баровардан аз ин вазъияти ногувору кормандони соҳаи барқ танҳо дар ҷорӣ намудани маҳдудият дар вилоят мебинанд. این خیلی ناراضگی ها بودن. میگفتن که شما ما رو با 7 ساعت 8 ساعت 10 ساعت برق تامین میکنید از خونه ما. حاضر همونها با اونها رو با ما میفهموندیم از طرف خودمون که نسبت به سالهای گذشته من خیلی پیشگیری رفته از ممکن ماهای ینور این دکبر و 24 ساعته برق حاضر نیستن. این حال وجود نداره. خیلی ناراضی نه تنها ما تمام اهالی تمام آدم و حکومت جمهوری تاجیکستان حس کرده است که پیشروی هست. گفتم ممکن است که سنه 14 ینور سال جاری را ساکنان آسایشته ناحیه وخش تا دیر باز فراموش نخواهند کرد، زیرا در این روز طبق دستور و هدایت‌های سرور دولت در تمام مناطق کشور محدودیت نیروی برق از میان برداشته شده. همکنون روزهای باقی مانده فصل زمستان را مردم در خانه‌های روشن و گرم پس سر می‌کنند. طبق قرار حکومت جمهوری تاجیکستان روزی 13 به شب 14 ینور سال 2017 سر کرده در شبکه‌های برقی ناحیه وخش به اهالی و مشتریان و همه کارخانه‌های تجاری از چی 24 ساعت با برق تامین کرده می‌شوند
дар зеризгоҳи трансформаторӣ ки дар ноҳияи вахш мебошанд дар ҳолати хуб қарор доранд. молу маводҳои лозима барои гузарондани таъмири ҷорӣ ва асосӣ дар хатҳои интиқоли барқи 04610 киловолт ва зеризгоҳҳои трансформаторӣ мерасанд. айни ҳол тайёрӣ ба давраи тирамоҳ зимистон ба хуб аст. ҳаракат мекунем ки корро дар самти хуб ба роҳ монда чӣ мушкилиҳое ки бошанд онро пайсар мекунем. иншоалло халқро бо барқ дар соли 2017 мӯътадил таъмин менамоем. шукронаи истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон, шукронаи тинҷию оромии сарзамини тоҷиконро мекунем. инчунин шукронаи он ки мо чунин як пешвои ғамхору меҳрубон ба монанди асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмонро дорем. бевосита имрӯз бо ташаббуси сиёсати пайгиронаи ин абармарди дунёи сиёсат ҳадафҳои стратегии мамлакат ҷомаи амал пӯшида мақсаду мароми мо тоҷикон амалӣ гашта истодааст. худ як қазоват намоед ки бо ташаббус ва супориши асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон маҳдудияти интиқоли нерӯи барқ ба аҳолӣ аз байн бурда шуд ва мо имрӯз шукрона аз он мекунем ки истиқлолияти энергетикии ҷумҳурии тоҷикистон марҳила ба марҳила амалӣ гашта истодааст. дар рӯзҳои наздик худо хоҳад ҷумҳурии тоҷикистон пурра бо истиқлолияти энергетикӣ таъмин мегардад. солҳои гузашт барқ дар ҳақиқат камтар буд, кам ба мардум пешниҳод мешид. имрӯз бошад мана бинем ки дар фасли сармо, дар фасли зимистон президенти ҷумҳурии тоҷикистон ҷаноби олӣ муҳтарами эмомалӣ раҳмон бо мардуми худро ғамхорӣ намуда бинем ки барқ 24 соат имрӯз дар тамоми қаламрави ҷумҳурии тоҷикистон фурӯзон мебошад. ин ҳам боиси ифтихори миллат, боиси ифтихори ҳар як шаҳрванди ҷумҳурии тоҷикистон ки худро ҳамчун шаҳрванди ҷумҳурии тоҷикистон ҳис мекунад, ифтихор мебошад. аз мо шаҳрвандони ноҳияи вахш ҳам мана чӣ хеле ки мо оилаи худам ҳам аз ҳамин ғамхориҳои президенти ҷумҳурии тоҷикистон миннатдор мебошем, сарфароз ҳастем ва хоҳони онем ки бигзор дар ҷумҳурии тоҷикистони мо сулҳ як умр ҷовидон бошад. кормандони шабакаҳои барқии ноҳияи вахш имрӯз ба 15400 нафар муштариён хизмат расонида барои бе мушкилӣ гузарондани фасли сармо корҳои назаррасиро анҷом додаанд. ҳамин аст ки дар ин шабу рӯз мушкилоти норасоии барқ дар тамоми ҷамъиятҳои шаҳраку деҳоти ноҳия роҳи ҳалли хешро пайдо намуда аҳолӣ ба таври доимӣ нерӯи барқро истифода мебаранд. ба ҳамаи мо маълум аст ки ягона мушкилоте ки имрӯз барои мардуми тоҷик буд ин нарастани барқ буд. мана бинем ки барқ имрӯз фаровон аст, барқ бисёр аст. акун аз мо чӣ вобастагӣ? мо бояд аз ғамхории ҳукумати ҷумҳурии тоҷикистон, шахсан аз ғамхории асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон самаранок истифода бурда он ҳисси ватандостии худмонро ба он равона кунем ки маблағи истифодаи қувваи барқро сари вақт ба идораи барқ пардохт намуда барқро самаранок истифода барем. акун барқ ин як воситае ҳаст ки ин як нерӯе ҳаст ки бо воситаи барқ тамоми мисол гирем хоҷагии халқи ҷумҳурии тоҷикистон ба кор фаъолият менамояд. чӣ хеле ки аз равонаҳои садо ва симо мо ҳамарӯза хабардор ҳастем. мана бинем ки корхонаҳои хурди саноатӣ, корхонаҳои калони саноатӣ аксарияти онҳо ба кор шурӯъ намуданд. ин ҳам бошад барои рушди иқтисодиёти ҷумҳурии тоҷикистон, барои беҳбудии мардуми тоҷикистон ин як шараф аст, ин як беҳбудӣ ҳаст. шукр мекунем ки ина 24 соат барқ аст омада аз зунаи нилгун хабарҳои нав тамошо мекунем, бо аҳли оила дар равшанӣ суҳбат мекунем. мо миннатдории худро ба пешвои миллат баён менамоем. чӣ хеле ки ман ҳамчун музур ҳастам мебинем ки мисол баъди кор омада бо як китобҳои бадиӣ мехонем, бачаҳоро чӣ мекунем,
قطعی بچه‌ها سوال و کتاب میکنیم آیا رو میپرسیم از دانششون هم میسنجیم کنی چیکار در مکتب میخونن اما از روشنی وابستگی سخت داره ایناز شکر که مثال همچنین من آموزگار در مکتب 24 ساعت برخسته است بچه‌ها اینا در تعطیل زمستانه اینا اومده چی تاثیر رو دوام کرده شدن اینا مثال از اون جمله کامپیوتر بچه‌ها مثال در همه مکتب‌های میونه بچه‌ها ایلوگی اومده با کامپیوتر درس ایلوگی از کامپیوتر میخونن برهم دادن محدودیت نیروی برق از یک طرف در به گردیدن سطح روزگاری مردم مساعدت نماید از جانب دیگر میتوان با این وسیله هم در زیاد گشتن حجم استحصال محصولات صنعتی وطنی تاثیر مثبت رسانید و هم در مهیا گردیدن جایهای نوی کاری سهمی بارزی خواهند گذاشت. این نتیجه آرامی تنجی و به دست آوردن استقلالیت جمهوری تاجیکستان بود. هدف‌های امروزه حکومت جمهوری تاجیکستان از بنبست کمونیکاسیونی برآوردن جمهوری به دست آوردن استقلالیت انرژتیکی و تامین امنیت حوزه‌قواری این هدف‌های جمهوری تاجیکستان این پیشنهادهای پیشوای ملت محترم امامعلی رحمان قریب که همش عملی شده ایستادند. این اساس این تنجی آرامی سربلندی و بکار با فردا با وطن خود محبتی بیکنار داشتن مردم خبر میدهد. با شرافت زمانی صاحب استقلالی مملکت سه هدف استراتژی دولت و حکومت جمهوری مرحله به مرحله راه حل خویش را پیدا نموده سال تا سال جمهوری تاجیکستان نیز در برابر دیگر دولت‌های ابرقدرت همچون دولت صادرکننده تمام مال و محصولات کشاورزی و صنعتی و انرژتیکی شناخته و قدرتمند می‌گردد. در پیام نوبتی خیش پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سال 2017 را سال جوانان اعلان کردند و در همین زمینه برای بهتر نمودن وضع اجتماعی و اقتصادی و معیشی جوانان در شهر و ناحیه‌ها شرایط مهیا خواهد گردید. در همین زمینه در ناحیه بلجوان ساختمان بینای مرکز جوانان ادامه دارد که تابستان سال 2017 مورد استفاده قرار خواهد گرفت. از رفت کارهای ساختمانی همکارمان شیرین جان سفرزاده گزارش می‌دهد. در ناحیه بلجوان نیز دوام سالهای صاحب استقلالی مملکت ده‌ها انشاءات معماری و مدنی و خدمت‌رسانی ساخته به استفاده داده شدند و ساختمان یک قطار انشاءات دیگر ادامه دارد. عین زمان جمعیت دارای مسئولیتش محدود سازنده 2015 با فرمایش کمیته جوانان ورزش و سیاحی نزد حکومت جمهوری تاجیکستان در مرکز ناحیه ساختمان بینای مرکز جوانان را ادامه داده ایستاده است. در انشاءات مذکور تکنیک معاصر صحوی و ساختمانچیان محلی جلب کرده شدند و کارهای ساختمانی از روی نقشه جریان دارد. در انشاءات مذکور 830,000 سومانی جدا کرده شده است که این سومی جدا کرده شده اسقل کرده شد. در انشاءات مذکور بهترین ساختمانچی‌ها و تکنیک‌های صحوی سفربر کرده شده است. گرچه ناحیه بلجوان یکی از رایون دوردست باشد لیکن برای کشاندن مسائل ساختمانی ما مشکلی نداریم چون که همه تکنیک‌های بارکش از آن مثال جمعیت دوری سازنده محله سازنده وجود دارد همش. پیش محدودیت برق بود در ما مشکلی کمتر بود در مسئله ساختمان با حاضر بسیار کارهای وصلگری و کفشگری که با واسطه برق به انجام رسانده میشد با دستگیری پیشوای ملت اساسیای اصول وعده امامعلی رحمان وانده برق از بین برداشته شد حاضر کارهای کفشگری ما خیلی آسان شده است. در انشاءات مذکور زیاده از 12 نفر ساختمانچیان متخصص اشتراک دارند کار ساختمان دوام داده ایستادند و موافقت نقشه در سال 2017 تا ماه ایون به انجام رسانده میشه ساختمان مذکور. یک بار سرشوی هوا و بارش برف در کار ساختمانچیان مشکلی ایجاد نموده بود و چند هفته کارهای ساختمانی به تأخیر افتاد. همینک با گرمشوی هوا و مهیا گردیدن شرایط ساختمانچیان کارها را دیگر باره آغاز کردند. برای پیش بردن کارهای ساختمانی مسائل ضروری سری وقت دسترس کرده می شود. یک چند سال من در همین کارخانه کار میکنم. همینجا به گرد اومدیم به همینجا 3 ماه با این همینجا کار کردیم که یک ماشینه را به صبح رساندیم دوم ماشینه را خریب آوردیم سال بود هوا کم ترخنک شد اندک وقت گرفت. با اطلاع رهبر جمعیت دارای مسئولیتش محدود سازنده 2015 انشاءات مذکور در سال جوانان یعنی تابستان سال 2017 مورد استفاده قرار داده خواهد شد.
дар ноҳияи восеъ ярмаркафурӯши минтақавии ниҳолҳои мевадиҳанда, ороишӣ, сояафкан, кӯчати гулҳо ва тухми зироатҳо доир гардид. Корхонаи фаръии давлатии, хоҷагии манзилию коммуналии ноҳия бори аввал дар ин ярмарка якчанд намуди тухми гулҳоро ба намоиш ва фурӯш гузошт. ساکن دهه کوچابوغ از جماعت دهات به نام خدایو رجب ناحیه واسه حکمت‌الله رضایف شغل اساسیش نهال پروری میباشد. نهال‌هایی که او با یارمرک فروش نهال‌ها و مرکز ناحیه آورده است میوه‌دهنده و سویافکن هستند. نهال‌های از سیب، شافتالو، زردالو نوع‌های به درجه عالی استفاده برده می‌شود که در تمام جا رژیون‌ها استفاده می‌برند. اینا چقدر پرورش می‌کنید؟ اینا دانه‌اش هم می‌شونیم ما. دانه‌اش هم می‌شونیم بعد یک سال میستاد پایبند بکیم بعد سالی سوم ما با استفاده میبریم با فروش میبریم. زندگی ما همین صبح رفته است. دیگه ما یگام چی نداریم. با دستور مقامات اجرایی حکومت دولتی ولایت خطلان در ناحیه واسه yarmarka فروش منطقوی نیال‌های میوه‌دهنده، آرایشی، سایه‌افکن، کوچت گل‌ها و تخم زیرات‌ها دایر گردید. در این چاره‌بینی نیال‌پروران از جماعت‌های دهاتی به نام خدایو رجبوف کارخانه واحد دولتی خوجگی نیال‌پروری ناحیه اشتراک نمودند. کارخانه فرعی دولتی خوجگی منزل کمونالی ناحیه باشد باری اول یکچند نوع تخم گل‌ها را به نمایش و فروش گذاشتند. امروز با دستگیری اساسگذار سود وحدت پیشوای ملت محترم پرزیدنت مملکت امامعلی رحمان در جمهوری معرکه نیولشینانی رفته ایستاده است. از این خاطر ما با دستگیری با دستور سپارش‌های مقامات اجرایی حکومت دولتی ولایت خطلان و ناحیه واسه امروز تصمیم گرفتیم که در مرکز ناحیه یارمرک فروش نیال‌ها را گذارانیم که به همین شهروندان ناحیه آسانی به دست نیال‌های خوب و طلبات استانداردی جوابگو را دستگیری کنند و خریداری نمایند. اساساً از خوجگی نیال‌پروری همین خود ناحیه است، همش در یارمرکه زیاده از 3000 نیال با فروش برآورده شده است. امسال موافق برنامه رشد سایه باغ پروری در ناحیه برای سالهای 2016-2020 با نقشه گرفته شده 30 هکتار باغ‌های نو بنیاد کرده شود. از این خاطر همین یارمرکه خوجگی دهخانی و شهروندان چی کرده نیال‌ها خریداری نموده برای باغ بنیاد کردنشون عینی مدعا است. قسم زیادی نیال‌ها از کارخانه واحد دولتی خوجگی نیال‌پروری ناحیه واسه به این یارمرکه آورده شدند. در این خوجگی شغل اساسی ساکنان نیال‌پروری است. این نیال‌ها را آنها پرورش نمودند. خوجگی مذکور امکان دارد شهر و ناحیه‌های ولایت خطلان و ناحیه‌های تابع جمهوری را با نیال تامین نماید. خوجگی ما نه که ناحیه را تمام جمهوری را با نیال‌ها تامین می‌نماید. مثلا امروز در بازار حاجی شریفی شهر قرغن‌تپه سوداگرای ما در بازار سخاوتی مرکزی شهر شامل هم ساکنان ما امروز بودن نیال‌ها رو پیشکشی خریداران نمی‌دهند. ما از ریگر میاد، از شهر توز میاد، از وحدت میاد، از دوشنبه میاد، از حصار میاد، از تمام جا میاد مدام. تمام جا باری ما رو میبرن. نیال‌های شما باری ما حاضر اکثریت باری ما حاضر در دوشنبه بودگی دوشنبه بردن بوره. برای سودا. برای سودا و امروز از خوجگی ما نویای فرخور بیش از 4000 نیال گرفته، نویای خوالنگ 15000 نیال ها گرفته. بوده در موافقی دستور سپارش‌های پرزیدنت مملکت بوده در چیو شنونده. علاقه نویای خوالنگ 10000 نیال از خوجگی ما گرفته بوده شنونده. از تمام جا آمده از ما نیال‌های برای چی میگیرند؟ چون که نیال ما از تخم چاشیدگی است. اما برای با تیرشا دارن از اومده از تمام جا میبرن. یارمرکه فروش منطقوی نیال‌های میوه‌دهنده، آرایش، سویه‌افکن، کوچت گل‌ها و تخم زیرات‌ها در ناحیه واسه از جانب حکمان بهره‌گذاری کرده شده. در جنبش اشتراکچیان این چاره‌بینی با افتخارنامه‌های مقامات اجرایی حکومت دولتی ناحیه واسه قدر کرده شدند.